اميدوارن جي تذليل بند ڪيو. ڪيمپ تي ويٺل اميدوارن جي تذليل بند هيء ڪيو. دهشتگردي بند ڪيو. هيء غنڊا گردي بند ڪيو. هيء دهشتگردي بند ڪيو. نامنظور نامنظور. سنڌ پوليس نامنظور. Qambar ۾ I B test pass, G S T, P S T اميدوارن ڪراچي پوليس جي ناانصافين خلاف ڊسٽرڪٽ پريس ڪلب اڳيان احتجاجي مظاهرو ڪيو. ان موقعي تي عبدالغفار مغيري، روشن ڇاٻراڻي، دانش ڪلهوڙو ميڊيا سان ڳالهائيندي چيو ته Karachi ۾ I B A test pass اميدوارن طرفان مطالبن جي مڃتا لاء قائم ڪيل احتجاجي ڪئمپ تي ڪراچي پوليس ڪاهه ڏاڍ ڪري ويٺل مرد عورت اميدوارن جي تذليل ڪندي ڪئمپ پٽي ڇڏي آهي جيڪو ظلم زيادتي ۽ ناانصافي آهي هنن اختيارين کان مطالبو ڪيو ته پوليس جي ڏاڍ جو نوٽيس وٺي ٽيسٽ پاس اميدوارن کي آفر آرڊر ڏئي پريشانين کان بچايو وڃي. ڪئميرا مين شعيب احمد سان گڏ Muhammad Mithal Khoso, district reporter, Koshish digital, Qambar Shahdadkot.